هڪ راجا جنهن جي رياست هلي ٿي. دنياوي ڳالهه آ بس اسان توهان کي سمجهائڻ لاء. جنهن جي رياست هلي ٿي، ماڻهو ستڪار ڪرين ٿا، پونجين ٿا. هڪ ڏينهن ان جا سپاهي پنهنجي گهوڙن کي وٺي ڪري وڃن پيا ته گهوڙن کي ضرور کائڻ پيئڻ لاء گاهه ڏنو ويندو آهي، گاهه کائيندا آهن گهوڙا. رستي مون وڃن پيا، هڪ گهائيو جيڪو گاهه ڪٽيندو آهي، جنهن کي گهائيو چيو ويندو آهي، گاهه ڪٽي بيٺو. جيڏي مهل سپاهين جي نظر وئي، ايڏو لنبو لنبو گاهه، ايڏو وڏو وڏو گاهه وٺي آيا گهوڙن کي. گهائيي کي چين ٿا، اهو گاهه اسان کي ڏي، گهوڙا راجا جا ني ان جي سلطنت جا آهن، انهن کي کارايون. جيئن گهوڙن کي گاهه کارايو، گهوڙا ڪجهه زياده خوش ٿي ويا، ڇو جو گاهه تمام گهڻو سٺو. هڪ ڏينهن کارائي ويا، ٻئي ڏينهن ان کي چئي ويا، هڪ ڪم ڪر، آئنده روز اسان تو ڏي نه اينداسين گهوڙن کي وٺي، روز تون راجا جي محل ۾ ايندو ڪر گاهه کڻي ڪري گهوڙن جي لاء. روز هاڻي اهو ڊيوٽي جيئن ان کي ملي تيئن وڃي پيو گاهه کڻي پهچائجي پيو محل ۾. هڪ ڏينهن راجا سير ڪندو ڪندو نڪتو، ڏٺئين ٻاهر گهوڙن کي ايڏو خوش ڏسي ڪري سپاهين کي سڏ ڪري چئي ٿو، هيڏي اچو ها. سپاهين چيو، جي راجا حڪم. چي، اڄ ڀلا گهوڙا ايڏا خوش ڇو ٿا لڳن، وڏي موج ۾ آهن. جيڏي مهل راجا پڇيو، سپاهي چين ٿا، راجا انهن گهوڙن وٽ کائڻ پيئڻ لاء ته اڳ گهڻو ڪجهه هيو، پر هاڻي ڪجهه ڏينهن ٿيا ني ڪنهن گهائيء ڪو گاهه وٺي اچون ٿا، اهو گاهه کائي ڪري اهي گهوڙا ڏاڍا خوش ٿي وڃن ٿا، گاهه ڏاڍو سٺو آهي ان جو. راجا چيس ٿو، پوء هڪ ڪم ڪيو، جيڪو گهائيو گاهه کڻي اچي ٿو ان کي صبح منهنجي درٻار ۾ پيش ڪيو. جيئن گهائيو آيو، سپاهين چيو، وڃ راجا توکي سڏ ڪيو آ، درٻار ۾ پيشي آ تنهنجي. وڃي ڪري بيٺو، سلام ڪيائين جهڪي ڪري. راجا چيس ٿو، پوء اهو گاهه تون کڻي اچين ٿو گهوڙن لاء؟ ها راجا، مان کڻي اچان ٿو. چي، پوء تون هڪ ڪم ڪر، اڄ کان پوء تون اها نوڪري ڇڏ، توکي اسان نوڪري ڏيون ٿا پنهنجي محل ۾. تون اسان وٽ نوڪري ڪر، تنخواهه به توکي ٻيڻي ڪري ڏينداسين، ڇهه گهنٽا تنهنجو ڪم هوندو، تون هتي محل ۾ رهو، تون اها نوڪري ڇڏ. هاڻي اڄڪلهه جيئن گورنمينٽ جاب آ، ان وقت راجا جي نوڪري ائين ليکبي هئي، عزت واري هئي. جيئن ٻڌئين هٿ جوڙي شڪريه ادا ڪيائين، هٿ جوڙي چئي ٿو، راجا! اهي تنهنجا احسان نه لاهي سگهندم. تون اپڪار ڪري ڇڏيو مان غريب جي مٿو. سڃاڻي ڪوئي نه پيو، اڄ نوڪري تون مان کي پنهنجي محل ۾ ڏئي ڇڏي آ، ڇهه گهنٽا ڪم ڏئي تون تنخواهه به ٻيڻي ڏني آ، راجا تنهنجي مهرباني. جيڏي مهل اتو شڪريه ادا ڪري نڪتو، هاڻي تنخواهه ٻيڻي هيس، ڇهه گهنٽا ڪم هيس، هاڻي ويندي ويندي رستي ۾ سوچي ٿو، او گهائيا، تنهنجي اوقات ته ٽڪي جي نه هئي. رستي ويندي تنهنجي راجا جي سپاهين جي نظر پئي آ، راجا نوازي ڪري توکي پاڻ وٽ آڻيو آ، پاڻ وٽ نوڪري ڏني آ، پنهنجي هيٺون رکيو آ. پوء هاڻي راجا ته توکي ايڏو ڪجهه ڏئي ڇڏيو، ايڏو وڏو احسان ڪري ڇڏيو تنهنجي مٿون، پوء هاڻي تون راجا کي ڇا ڏيندين؟ من ئي من سوچي ٿو، هاڻي تون راجا کي ڇا ڏيندين؟ سوچي ڪري چئي ٿو، پوء هاڻي مان وٽ پئسا ته ناهن، مان وٽ ته ٻيو ڪجهه به ناهي، پوء هاڻي مان ڇا ڏيان راجا کي؟ چئي ٿو، پوء هڪ ڪم ڪيان ٿو، راجا مان کي چيو آهي ڇهه گهنٽا ڪم ڪر، تنخواهه ٻيڻي ڏيندومانء، پر هاڻي مان تنخواهه اها ئي وٺندم، پر ڪم مان اٺ گهنٽا ڪندم، ٻه گهنٽا وڌيڪ ڪندم، منهنجي مان ڪوئي تنخواهه نه وٺندم. اها ڀيٽ منهنجي طرفون راجا کي ٿي. ايمانداري سان ڪم ڪندو. ڪجهه ڏينهن گذريا، راجا جي نظر هئي هن تي، ٽڪائي ويٺو، پارکو نظر هيس. ڪجهه ڏينهن گذريا، سپاهين کان پڇي ٿو، ڏيو حال، او نوڪري صحيح ڪري ٿو، ايمانداري سان ڪري ٿو ڪم؟ سپاهي چينس ٿا، راجا وڏو ايماندار آ ڇوڪرو، تون ڇهه گهنٽا ڪم چيو آ ان کي ڪرڻ لاء، ڏينهن ۾ اٺ گهنٽا ڪم ڪري ٿو، هڪ منٽ ساهه نٿو پٽي، راجا توهان جي ڏاڍي عزت ڪندو آ، سڄو ڏينهن توهان جا گڻ ڳائي ٿو ته راجا مان کي نوازي ڇڏيو آ، راجا مان کي نوازي ڇڏيو. راجا خوش ٿي ويو، آيو واپس، سڏ ڪرائين، سڏ ڪيوس منهنجي محل ۾، وري آيو، راجا چيس ٿو، پيارا اڄ کان پوء تنهنجي اها نوڪري ختم. صفا هٿ پير ٿڌا ٿي ويس، راجا ڪوئي غلطي ٿي آ مان کان، ڪوئي گناهه ٿيو آ؟ چي نه بس اڄ کان پوء تنهنجي اها نوڪري ختم. جيئن راجا چيو نوڪري ختم، هٿ جوڙي بيهي رهيو، وڃڻ لڳو واپس، راجا سڏ ڪري چيس ٿو، پيارا ٻڌ ته سهي، تنهنجي اها نوڪري ختم، تون انهي نوڪري جي لائق ناهين، توکي ان کان گهڻي وڏي نوڪري ڏينداسين. هاڻي اسان جي شهر ۾ اسان جي رياست ۾ جيڪو دروغو آ، ظلم ڪري ٿو گهڻا، رياست ڏاڍي دکي لڳي پئي آ، هاڻي هڪ ڪم ڪر تون اها نوڪري ڇڏ، تون انهي دروغي واري پدوي تي آ، ڇو جو تنهنجو ڪم ڏاڍو ايمانداري وارو آ. هڪ گهائيو گاهه ڪٽيندي ڪٽيندي نوڪري ڪئي اٿئي. نوڪري ڪندي ڪندي راجا نواجو آ، ڇهن گهنٽن جو اٺ گهنٽا ڪم ڏنو اٿئي. هاڻي راجا آهستي آهستي ڪري دروغي واري پوسٽ تي ويهائي ڇڏيو. جهڙي مهل دروغو بڻجي ويو، رياست جا ڪم ڪرڻ شروع ڪيائين. هاڻي من ئي من سوچي ٿو، اوقات ته تنهنجي اها ئي آ، آهين ته اڄ به نوڪر. ڪل راجا توکي نوازيو، پئسا ڏئي ڪري تنخواهه ٻيڻي ڏني، اڄ توکي دروغي جي پدوي ڏئي ڇڏي آ، اڄ ماڻهو سلام ڪرين ٿا، جهڪين ٿا، رتبو بخشي ڇڏيو آ. او پيارا، راجا توکي ايڏو ڪجهه ڏئي ڇڏيو آ، تون راجا کي ڇا ڏيندين هاڻي؟ وري من ۾ سوچي ٿو ڇا ڏيان؟ هاڻي اهو ڪم هيس اٺن نون گهنٽن جو، ڏينهن ۾ اٺ گهنٽا ڪم ڪرڻو هوس. هاڻي من ئي من سوچي ٿو ڇو نه هڪ ڪم ڪيان. راجا اٺ گهنٽا ڪم چيو آ، تنخواهه اها ئي وٺان ٿو جيڪي ڏئي ٿو. چلو هڪ ڪم ڪيان ٿو هاڻي 12 گهنٽا ڪم ڪندم، اٺ گهنٽا نه ڪندم. 12 گهنٽا ڪري وڌائي ڇڏيائين. ڪم ڪندو رهيو، ڪندو رهيو، رياست جا معاملا سڄا سلجهندا ويا، رياست خوش ٿيڻ لڳي، هر ڪو اچي ڪري تعريفان ڪري پيو ته واهه جو دروغو آ، ظلم ئي ختم ڪري ڇڏيو اٿئي رياست مان. جهڙي مهل ڏسو ڏٺو هاڻي بادشاهه راجا ڏٺو، سپاهين کي سڏ ڪيو، پنهنجي وزيرن کي سڏ ڪيو، سڏ ڪري پڇن ٿا جو حال هاڻي رياست جو ڪيئن ٺيڪ آ سڀ ڪجهه؟ چئنس ٿا بادشاهه رياست ته ايڏي خوش لڳي پئي آ، جاڏي ڪاڏي خوشي جو ماحول آ، هر ڪو ٺري ٿو ته واهه جو دروغو آيو آ. راجا وري مسڪرايو، وري کلي ڪري گهرائي ڪري چئيس ٿو، او پيارا تون هڪ ڪم ڪر ڀلا، تون ويندو آن پنهنجي ڪم کي وڌائيندو، ايمانداري سان ڪم ڪندو، اڄ هڪ ڪم ڪر، تون دروغي واري نوڪري به ڇڏ. اڄ کان پوء تون اسان جي انهي سلطنت جو سڀ کان وڏو وزير آن جيڪو اسان سان سڌو رابطي ۾ هوندو. توکي ڪنهن کي نياپو ڏيڻ جي ضرورت ناهي. جيڪي محڪما هلين ٿا سلطنت ۾ جيڪو به رياست ۾ ڪم ٿئي ٿو سڀ تنهنجي انڊر ۾ ٿيندو. سڀ تون ڏسندين سڀ تون نگراني ڪندين. غريب هٿ جوڙي اکين مان پاڻي ٽمندو وڃيس پيو جوڙي ڪري چئي ٿو راجا پويون نظر وجهان ٿو نه مان کي اهو ياد اچي ٿو گاهه ڪٽيندي ڪٽيندي ڪيئن گرمي ۾ لت پت ٿي ويندو هوم پهريون پئسن سان نوازي ڇڏيئي وري رتبو ڏئي نوازي ڇڏيئي اڄ پاڻ سان گڏ ڪرسي ڏئي ويهائين ٿو وزير ڪري جهڙي مهل وزير بڻجي ويو، هاڻي من ئي من سوچي ٿو، ڪل توکي راجا عزت ڏني، رتبو ڏنو، پئسن سان نوازيو، اڄ راجا توکي پاڻ سان گڏ جڳهه ڏئي ڇڏي آ، وزير ڪري ڇڏيو آ، او پيارا، راجا توکي ايترو ڪجهه ڏئي ڇڏيو، هاڻي تون راجا کي ڇا ڏيندين؟